سلام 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 زخبركم ترافقكم من عالم تقمطوا خلاتكم كم حديركم أنا دحنا يا إكزابير مسكة كم امسيكم تعدوا امسيكم بزغنا لو من كم تلمود بنا يفلح عدتات على البلا نام مدبنا أوزي محورة ميديا أزر ربط زلو زعبتات كندرينا أمريكا نحوحات ناي فيزا قدا جيرا ناتوهالي سبر زينا منقسط أمريكا بالعليا مرة الحود بحوحاتن سدرا بيتهم ناي فيزا قدا كمزان برت والناس صحفي معاقنا توصي أمريكا روبيا أفريتو كمون ود بحوحات تغيير زغنا قبر ملسي هي بالله زهالك اللو خنت خوينا بزعبات أبعتي زغطرو أمرارحا ناب أمريكا كي يخد زوت مجلسي أجدا فيزا بحكي زت حسابنا زين ديو إذا ترى يقولن هاي لدبيتون إننا فكري 120 مليون إثيوبياوي بيسلف 1 مليون تجراوي بكينو كمون كاب حزن ناب حجوز استقير عجات أمله ماريام بتعمي دسبر زين إلو ما عندي إتي قبل على الطريق وزلهم حاونا ميت تبهايلو زنبرة مرد استنجرلو نولد بتعمي ناب حجوز تغيرلو ما عندي إلو ما عندي كمون أوزم حورا ميديا حدش زوت نسأل درف الله صرت نفعنا هم كويس لنا زلا تودسي زين أخوي استي بزعبا زيهم خلتهم كندرينا سناي مكة تعال علنا دو أي سمع لي علنا دو كم الدم شكرك بم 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 سلام سلام صوت ما كشين ترتيب تخلصي كوعب سلام لمدونا بدحان ها بدحان أكما كم جرتو جرى آلن وسالن كيف حالكم نيهاو إننا بشينا نجا محتني إننا بسوا مدونا جمرنا يلنا سنحو قلمينا برنامج خدنا ما أفز حالة في فيديو بوست زجبرنا يو لعلي شو عتميتي لايك بوم رغيب الله Oh my god يغني اللي خذون أز فيديو زي لايك مقوار كي ترسع أشوف تطلتي لو من كم ترمد أو زلون أزررت زلوا زعواتات كنرينا كمون تعمل زلزنا قعني فيديوهات ما تدا اليوم لو سقطين ممكن صادنا لو كتغنى كنا فلا نقول للب المخدانا كنقددينا كعب سلام نصفر لغنا channel بدحان متاهم تقارني اتوان حاتي بلا فالاي نقتصل الشيف تطلتي استي كما توقعنا لو من كم تنول بأجرام زغنا نايك على محتت فيديونا خنجمر بود أيا زبر أبراهام نسمع ايش السلام سلام مسمنينا مس حدقو يك حدقو اوكي شي مسح حرق انا نولش حكادي ساي زورا رقم حكادي واي فازر تايك لعنا مسزل خونتات يا اوكي سو مجمرت ما تيك توك فولو لني كان وي فولو لك فولو نريد دمو وانا ريولنا سو شي ناو فازر كدول ما مسحت يا خويا العلو استاذ مرصرك يا اني غاوزك له مالتي نعم فازري انا قريم ناو يوهانس سلام زورا رجع ناو زورا انا تايغورنا كهالي سرفاي ناو دول ما يا تزي فين براتكم نشان غوري فازر هو يب فود باي ذا واي بصحات ساعات تصويعو مسحيو زغاب زكانا ግን ክትደውል ለካ ካው እትወዲ ትልዝ ደወል ካሉ አካል ዘአዘዘካ ወይ ሽሮ ብላዕት ይልካ ሽሮ ክትበልዕ همي ጎይታ هذه قطام مسح انت يكبل اسك ازلي مودني بجها هاو شروصن ها شروصا اندع اسكي تواهيلنا نيرامو اندعر ورحملو صمغانيرها ولا سعر ولا سعر خن سعرينا بكا بلاي كتفو بدعباي بكا كتفو تواهيلنا لنا امو نو يوبا تفطني ايوفد هو نسلو ما انت ياو زقب لك لها بخطفه هو فازر اخري عمرنا فازرينا نزلنا يقني اللي جحوي
سو كتفو هون له مالتي هو كتفو إلنا له فازر قدمو وعقدني يحزر أنا كتفونا يبيك እሺ ፍትክትልቲ ከም ትዕዘቡ ዘለኹም እስቲ ኣፍቀርቲ ዳ ገሪኤሙን ኣለኹም ዶ ክንደይና ይናፊቅኩሞም ኣለኹም ኣብ ኮመንት ኣቕምጡልና ብጣዕሚ ብልቅፅል ከምዚኣ ዓይነት ኣዶ ኣላ ዶ ኣሕዋት እስቲ ንስማዕ روي ويه تعمل الفوتيك تهون كتبخي لخي كاسيل بقى بتعمل الفوتيك فللولد خفي بقدسي لن انا بستي شيء انا ونطعم حب هذا معلتي بدك انت تري فتي بتعمل الفوتوك يروي ودشالو شي اني مودشالو እናቴ እኔም በጣም ነው ሞድ በአኸየነ ኮይነ በአኸየ ኸቢራ بتعمل الفوتيك أنا من بتعمل فتوى كدواي. وي عزين دس زبلا سدرابيتين بايزوي إذا عاد زدولت لا السالب على وندمس عن شيء كم رئيس لنا خمسين عينة عدوثات عدمنت عنان يهبل. أمي حديرهم أنا دحنا يجزابير مسكن زي ما عالت ذاكروا اللي تعدلوا كوب صح. أمي حديرهم أنا دحنا يجزابير مسكن زي ما عالت ذاكروا اللي تعدلوا كوب بزحت يوم احتمالي نيروم لوم ليلو بزحت يوم بروح ما عالتي يخنا لكم እግዚአብሔር ይመስገን እወ ትማሊ ዝነበሩ ሎሚ የለውን ስለዚህ ቢወት ስለዘለና ጥራሕ ጥዕና ስለዘለና ጥራሕ አመስገን ትንኹን ተመስገን ባህል ትንኹን ስጋ መረግዩ ሽሮ ደማ ሕረግዩ ስጋ መረግዩ ሽሮ ደማ ሕሽ للي ما يلعب تجور وصعرسي بطعم كويس حقني سولهم ده سولهم ناتكم يا سولهم لقنهم مولعوا هو حقي بايزوي بزحت حوات አለው ምክንያት ዝድርድሩ ያው ስጋኮም ረግዩ ታይኮን ሽሮኻ ይጥዑም ዝውልለው ካው ግን እርግጸኛ የዘም ሰዋት ዚኦም ስጋ ተቀሪብ ካሎም ሽሮን ተቀሪብ ካሎም ንታ ስጋ ያም ዝበለው ብዙሕ سمع استحبشا እሺ نمنتايخم نم الزناقع بوتا خدكدو خلخم سي شهابونا خطبلو خلخم ولا بريستورانت ريسي كابرك زحالف ساعات كفتولو نمنتايخم نسراخ خلك لخو زراخو مسك فدس كلخو نقول لكم قرب تصنحما حميت نبرت مسكده لا تتصاوعهم عسرات ملو نعاخ فيخنا ولكم كف قبلك انا عم لك ابزي اخونك عامنا ولكم مالتي وانا السوق وانا يسرح بوتا بليعكم ساتيكم زليكم نجر مسستوا للمبر مولو معالتي او حنت بونا حسكا كف فيك توعلوا بوتا كاي خون النسو واتم زخفوتو لي تحسوا لميهم انا كنا زي احسيو قاعدين كفوتكم من مساهم قطعه وي እርግጸኛ ክላራ ሓፍትና ተተኸፍትማ ኮፉኒ ንምብልኽናን ቀጥፉ ውጹ ደቂቃ ላራኺ 5 ደቂቃ ተገርም ተስ ትውልዮም ንግኺ እንኳ አይኸፈት خسخس بجاهم لكم زي استخاخلوا دسايت بلني ابصر قامت ام بلا علي ام دا سرح بوتا كوف مال نتعمل الدبر حدا سرح زي بالكا مخانكا نتسب مسكري خاطو زلخ مع الخمالتي او خفكاتو علتخنكا تطقمكم كابكلتا خف 3 ساعات ولا تحميتكم ون اقبلكم اكون بلوا طعم زول حميت غيركم مسس او يتوعلوا كيريكم انا خلاي معلت بسر ويليكي برمصينا أوه كلارا حفتنا حق عندها تزارو زلا زربا ግን ድማ حفتي كلارا زي منأسي لخلتها 3 ساعات كوف قلت له فوتي يخوني يسرح 3 ساعات ناي بالقصل حفتنا كلارا انكو انا على كافي اي خفتخي ويدو ماني ولها معاري لاونت اذا حفتنا زي سرح سينا خندينا يتጨنقا خمزلا እዩ እስቲ እዛ ቪዲዮ እዚ አንረ كوقح كمسي አረ ጋይስ በዘይ ስራሕኮ በቃ ይወግሕ መሲንሎ ይጨንቀንሎ ከማይደትሉ በዘይ ምንም ስራሕ ከወግሕ ይጭነቁ ከመስቀሎ ትጭነቁ ልዑስ በሓንሳብ ንሕልፎ ንዑ በሓንሳብ ንሕልፎ ጋይስ ባ ወይ ካዋጽኹም ሓደ ነገር ግበሩለይ አዋጽኹም ዝኾነ ስራሕ ክፈቱለይ ተዚ ኮይኑ ካ ቫኬሽን ኮጽግወርን ያነ ይድብረኑ ለጭነቀለኹ ጋይስ ዋ ናብ ዝኾነ ስደዱኒ ዘናይልክም ጽበሉኒ ተዚ ኮይኑ ካ ስራሕ ፈጠሩለይ ዋ ታይና ንጎሮ هو حفتناتي سخطرح يتጨነቅ እምበር ናትኺ ዝበሎ እንጀራ ክመጽ እዩ ጥራሕ ትዕግስቲ Are you kidding?
كمون سرح يلي الخال لي من مرار مخنياتو طعنا زي ولهم سواتو نادلو يم حفتيناتي اذن قطري 4 ጫማ ተخدናሲ قطر 4 ጫማ ተخدና ደቅ ነስቲሲ ወይ ብሮ ወይ ብራዘሬልና ተጽዋዕና ክሲ ተቀየማ ተኾናዶ ሶሪ ከም ሕተይ አቅሪበያ شوف تفضلتي كم تريو زلهم يزحونا زون نتن عبيت اجر زلون اوال حواتنا سي زحاوي وي برو تبلنا كنس يدبرك انديو يزبل زلو انا وناو زن زحونا زي كي يدبرك حنت حطلاتني اتم خلت اذنكم سوار تغور سوات سي زحافتي وي دما سيس تبلناكم يدبركم دي يدبركم يورا بلغتل نايم على حاجه دي فخاس غورويت خاد بحال اوزي شوف تفضلتي استي اوزون حدا بطعم زحغوس زين الله كاب حزن ناب دستا زتقيره اغاطامي است ذا فيديو زي انسمع ማርያም ብጣዕሚ ደስ ዝብል ዜና ኢሎም ማዓንቲ እተይ ኣብ ላዕሊ ትሪእዎ ዘለኹም ሓውና መይቱ ተባሂሉ ዝነበረ መርድእ ዝተነገረሉ ንወለዱ ብጣዕሚ ናብ ሓጎስ ተቀይረሉ ማዓንቲ ኢሎም ማዓንቲ ንስድራ ቤቱ ካብ ስዑድ ዓረብ መይቱ ተባሂሎም ዝተረድኡ ወለዱ ማለት እዩ ስግን ደዊሉ ኣለኹ ክብል ይገልጽሎም ን12 ማዓንቲ ዝኣክል ኣብ ሓዘን ዝቆነዩ ስድራ ቤቱ ብጣዕሚ ኣዝዩ ብዘሰንብድ ኣዝዩ ብዘሐጉስን ተነጊርዎም እስታዩ በህይወት ኣለኹ ኣነ ኣይሞትኩን ክብልዩ ንወለዱ ነጊርዎም ኣበሲርዎም እዚ ሓውና ኣብ ላዕሊ ትሪእዎ ዘለኹም ብስነ ስርዓት ግፍዕ ተገይሩሉ ሓዘን ዳስ ተተኺሉ ን12 መዓልታት ዝኣክል ወለዱን ቤተሰቡን ከምኡውን መላእ ዳርጋ ህዝቢ ኣብ ሓዘን ይቆንዩ ሎማዓንቲ ግን ካብ ሓዘን ናብ ድርብ ተሐጓስን ብርሃንን እግዚአብሔር አምላኽ ዝሰአኖ ነገር ዘየለ ትሪእዎ ኣለኹም ባዕሉ ደዊሉ ንቤተሰቡ ኣነ ኣለኹ ኣይሞትኩን ኢልዎም ካብ ስዑድ ዓረብ ካብቶም ኣብ እስራት ዘለው ማለት እዩ ስለዚ እግዚአብሔር አምላኽ ከም ዝበለ ጥዑም ብስራት ይስምዑኩም ደቀን ንኹላትኩም ዘይሐሰብናይ ከም ዝበለ ብስራት ዝባል ዘይሐሰብኩሞ ብስራት ይስምዑኩም ቅዱስ ገብርኤል እንኳዕ ደስ በለኩም መላእ ቤተሰብ ካብ ሓዘን ናብ حاجوس ملا حاجوس اللي ما يقولوا له نعون إجزابير أملاخ لعل زخانة جيران عدمن صقاني هابو يأخذكم زللي إجزابير أملاخ كم نايزهم ولد دزيهم زي حاسبكمو بسرات يسمعهم سسنين عطف شوف تصلتي إذا بتعام زي حقوس عقاد أمي كم تعذبوا زلهم إذا حاولنا زي مويتو توايلو سدرابيت ترديهم دحري 10 معلتي أو حزن سدرابيت نيرهم كمون إذا حاولنا دويلو أنا اللغة يموت خوني لوم سدرابيت أو حقوس يوم زلوا زي تصبيوا نجار سلازغنا بالقتل جن أنا وزنت أكل زدلي زوم نجار تمرد بيزاهم أرجعيتهم لسدرابيت تتناقروا مالت ليرهم مو نجار ويخم يبهال لدو إلهم لسدرا بيت نايموت ودو أيتن غور بيزاخ بالقتل جن نزوم سدرا نزحونا انكو حقوسكم كله ميدالي اشوف تفضلتي استي نابتي زقصل ازراراب زلو زعبار ما كوش دكم سدما حدش نصل درفي تزرغي حلا زود بسزبل استي اذا فيديو زي نكتاتل دس تودو تودس تودس ماشي تودس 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 ماشي عندك أخوي ووصايح لي اللبن وتشوفنا تفكرالي ذكري إني أنا أقول درفهم زقليل دي بقى ها انترفيو وناب درفي غير طيب عادي تنفح عنه اشوف تصلتي كم تعذبوا زلهم ناي ادينا استزاربو تودبس للدرف نصل درف يموصيهم زلو تودس بايزوي ناي خزي تولدي هلخنيا ايو احات استي حدا حوناون اوزي نمكينو ديكور غيرلا نصا وصينا مالت ديو يبل نصا وصينا مالت ديو ابي سنفحنا كلالنا
نفعنا وقلنا له لخو قرمكم بقدم دم يا بخي أنا عندك أفايلو بوسعي لي اللبن بوجه هنا تفكر على التي كني أنا بوجه من الريتر نبرو شفت قلتي كده تريو زلهم يو أما كنا كي تعرف بديكور يسرح زلوا ناس أو صينا مالت ديو يزبال زلوا نقدنا بزح حاجة يزمس أنزلوا بالغت لسي حنتي انترفيونا لا اسمع زابي واي لو ما أنتي كني كتيرك كني نقول جسلا عندك أفو بوسطة أهلي للبات بوجه هنا تفكر على شيء بتقرني تريت خنقر أزي بتقرني ترت الله منهم زي ولكم تفكر لهم سي ما زي خاط لكم يا زلزلة صرت النفع انهم كويس لنا زله تودسي زكني ايش ازي كني يحات استي نادينا نصل درفي كم يرخيبكم اب كومنت نصوصينا مالدي ابي سنفحنا كلنا تنفعنا وقلنا له شفتوا قلتي استي نابتي تقتل ازراراب زلو زعبار ما كوشدكم سدما بلو معلات امريكا حدش حوحات زاقدته فيزا له استي اذا فيديو زي نكاتات سبر زينا منغست امريكا بلعليا مارر حودب حوحاتن سدرا بيتهم ناي فيزا اجدا كمزان برت وانا صحفي معاكنا توصاي امريكا روبي افريتو وانا صحفي روبي عاوزو صمغلص حورات منغستات امريكا منستي بسلام نكبرن كنبر زلي حزب ايتيوبيا بفلاي دما اغون حزب تግራይ دوكم اتبل افريتو امونغو اخراري مرغص ዘለዎም ወገናት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን መንግስቲ ኢትዮጵያን እናገደደ ዝኸይድ ዘሎ ወጥሪ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዳግማይ ግጭት ክውልዕን ኣብ መላእቲ ዞባ ማለት ዞባ ቀርና ኣፍሪቃ ዘሎ ሰላምን ጸጥታን ከዳኽም ድንዕ ይብል ኣሎ ኣብ መጀመርታ ናይዚ ዓመት እዚ ኣባላት ሓይልታት ጸጥታ ትግራይ ምስ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ተጋጭዮም ነይሮም እዚ ግጭት እዚ ድሕርቲ ህይወት 600,000 ህዝቢ ዝቐዘፈን ነቲ ዞባ ናብ ዓጸቦ ዝመርሑን ግጭት 2020 ክሳዕ 2022 ዝነበረ ንፈለማ እዋን ተኻየደ እዩ ኣብ ሰሜን ኢትዮጵያ ብኣማይ ታሽሓት ዝቁጸሩ ሰላማውያን ሰባት ኩናት ዳግም ከይውላዕ ብምስጋእ ድሮ ካብ ቤት መረበቶም ሃዲሞም ኣለዉ ሎሚ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ማርኮ ሩቢዮ بمسرت حق إيميغريشن زيغنتن عنقص 212 ኣብ ሓጹር ኤ ኣብ ሓጹር 3 ኣብ ሓጹር ሲ ዘለዎ ስልጣን ብምጥቃም ኣብ ልዕሊ ኣኽረርተ ኣባላት ሕወሓትን ናይ ቀረባ ቤተሰቦምን ናይ ቪዛ እገዳ ንምግባር ስጉምትታት ይወስዳሎ እዚ ናይ ቪዛ ገደ ፖሊሲ ኣብ ክልል ትግራይ ንዝፍጠር ቅልውላው ተሓተቲ ወይ ድማ ተሓባበርቲ ንዝኾኑ ውልቀ ሰባት ኢላማ ዝገበረ እዩ ኣሜሪካ ምስቲ ብሰላምን ብኽብርን ክነብር ዝደሊ ህዝቢ ትግራይ ሓዊስካ ምስ መላ ህዝቢ ኢትዮጵያ ደው ምባል ክትቅጽሎ እያ ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ሰላምን ምርግጋእን ኣብ ሓደጋ ዘእቱ ሰበስልጣን ሕወሓትን ካልኦት ውልቀ ሰባትን ንምቅላዕን ተሓታትነት ንምስካምን ኩሉ መሳርሒታት ተጠቂምና ክንቅጽሎ ኢና الشيف تطلتي أفنى صحفي قدايات وصاي أمريكا زبالو خمس سمعهم ويو توماس ويد ما تومي بزعبة فيزا مقاديو أو سيوزلو بالغطلون حدش ملسون تواهي ولو نكتل أبوهم برح واحد زغانا أماني الأسفاون بفيسبوك قصو نزو قدايزي ملسي هيبلو اتي زهبو ملسي قال بقال انتا إلبل كم بالغم نتوم فيزا زيد اليوم خا فيزا زيد اليوم مليونات تفنقلتي نام مربتهم كملسو أب زتغل خللو بتميت حمامن أب زهالك اللو خنت خوينا بزعبا تابعتي زغطرو أمرارحا ناب أمريكا كيخد زوت مجلسي أجدا فيزا بحكي زت حسابنا زينا ديو أشوف تطلتي أماني الأسفاون ذهبوا قبل ملس كام تعذب وزر لهمي أزي واتش يزورلو ناي أمريكا أجدا فيزا أي تحسابنا زعينته ملقت يو عم حلالي فزلو بالقصدون زوم تمزابل تخن من تاينا مربتهم زي ملسو فيزا أيد اليومن يزبل زلو بالقصد حاله الدبيتون أن فكر أيو إثيوبياويان 110 مليون 1 مليون تقراوي أخلو ميبل استنسمع 120 مليون إثيوبياوي بيسلف 1 مليون تقراوي بكينو 120 مليون إثيوبياوي بيسلف وش 1 مليون تقراوي بكينو قرر الله بليلاو بيهون زمناوي مساريا يجمد الله سيل دمو ዘመናዊ መሳሪያ እሱ ማምጣት የሚችለውን ያክል ይዞ መገኘት ነው አሁን እንደዚህ ይላል እዚህ ላይ እንጂ ቀደም በነገርኳችሁ ደግሞ ኢትዮጵያ አሚን ትግራይ
ድሮን ልትጠቀም ነው እያለ የሚናገረው እሱ ራሱ ነው። እሺ ፍተልቲ ሓደ ደደቢት ከም ተዕዘብዎ ዘለኹም ፈኸሩ ቀፂሉ ኣሎ ትማለውን ከምዚ ይዝበሃል ነይሩ ባይዘወይ ንሃይለ ደደቢት ቁፅሪ ተራ ነገር እዩ ንዓየ ግን ሓደ ትግራዋይ ዋጋ ኣለዎ ከዚውን እዚ ዘይረብሕ ኳልኩሌትኩም ወይ አውዝ ሚድያ ወፂኹም ፕሮፓጋንዳ ተሰርሕዎ ለህዝብና ዋጋ ክኽፈል እዩ ብፍላይ መንእሰይ ክትነቅሕ ኣለካ ልብዓል ሃይለ ደደቢት ኣብ ሚድያ ወፂኦም ብልፈከርዎ ንምንታይ ተወድድኻ ልጥበስ ዘሎ ብልቀፅለውን ሃይለ ደደቢት እውን ካፍቶም 1 ሚልዮን ሓደ ስለልኾንካ ንዓና ኣብ ትግራይ ሞ ኣብ ትግራይ ኾንካ ተዋጋ እሺ ፍትልቲ ናለማዓንቲ መደና እዚ መስል ነይሩ ኣብ ዝቐፅል ቪድዮ ሽካዕን ጋር ይሞችኹም በብልኹም ሰላም ኩንለይ እስያ አንድ ቆፎይ በውስጣህ የሌለበት ውጭ ሁና ትፈክራለች ቅንየይ እኔ ነኝ ጎጆ Todos